من سر زارش کاشی تو اونیک بس زور زها پاک کنه او چیز کاشی ما گوشت کاشی جان گوشی کاشی چیا کاشی چیا ما ہمیں وڑیں گپ مارا گندگا پیدا کہ یک کی دنیا ما پادے کش کے کوشش کرنا گانا. السلام علیکم گلن گوش دارو کو چارو کان شما ہر جا گیا ہے ہر دماغ ہے وشو شادان باتے سکتی سوری شما اجبر ما گنداتے سال جمر شما سرا سائلو ساچان بات گلن راج مرچی مات کا سید جان باغا سید جان سی 2 سال شیان چو کار کتا گوں ہمارا تے تھا مان ترے دے رہے ہیں باغ گونے نبی نبی آج 10 سال کلی کر رہا ہوں سے 2000 اب تک کلی کرم لگے تگوں اب باقی پنچر دکان بھی تا گوادرا تو جب گوادر پنچر دکان میں کار کو تھا ہاں شروعات تھا پنچر بھی تمنا اور اندر بات کو سیٹ ادا است کہ 2000 اب تھا بلا سیلا پہ گھوما پتہ نہیں کر رہا ہوں کوئی ہاں صحیح صحیح گڑا تو سی 5 سال اود کار کو تھا نا یہ دو سی 2 سال تو اود کار کو تھا آج دا 2000 اب تو 2000 اب تا 24 ان 25 نا 25 آج دا منجیا آج دا سال تو ادا کار آئے نا نو تو کسی 2 سال اود کار کو تھا آج دا سال ادا زند واشتری اگا اود واشتری بوتا ترا مانا یک منی دل مرجی مزدوری ہوں اچھا مانا یک کی کارا ہونا کار بلے پائدہ کچھ کشتر بوتا پائدہ وہ دیکھے تو وزانے مارا تھی نا ہمارا آتے جی آؤ ادھے نواجت دیے گا پاؤ نجی کے پارا بھی صحیح صحیح آؤ آؤ یعنی ادھے تن کبھی یعنی کام میں مزدوری سابا نہیں انچو کار منترہ گرہ کن یعنی انچو کار یعنی انچو موزتنا نمیں لگائے نا میں سامجھا گانو جی آؤ جی آؤ روچی پیسہ نہ کپکانا پیسہ نہ کپا جی آؤ مزدور 12 سال 13 سال مزدور گرہ کنا جی آؤ بائدیں مانو ہمارا یہ خاطرہ آتے جی آؤ چیا جاندمی اسکولن پیس میس واجہ ہاں گوڑا زبردست زبردست انو تن کا میرا پکاری ہاں موری بیٹھ کر ہاں پر پکاری تھی ہاں ہاں صحیح صحیح اللہ شکر تیرا شاباش صحیح تو چی کشتا دا باگا باگا اسپس کو تا تی ریچ نہیں کسی مانو کارم ویچ نہیں دا اسپس کو تا یا جگہ دو اسپس ہم نو کشی نشتے تو کا نشتے آدمی مامی باشا باشا کرا شتا کو کیا کرے گا ہم گوانڈوے گا ہمیں ملک کمانی والا باستر مبارک ہے ہاں ملک ہمیں ملک کش مکار ہے دو ملک واجے گا وہ تو انہا میں نا کہ ماشتا کو من سر زارش کاشی تو اونیک بس زور زها پاک کنه او چیز کاشی ما گوشت کاشی جان گوشی کاشی چیا کاشی ما یہ عشق تھا کہ دبیا یہ بلوچ کار بھی ارباب کر رہا یہ بدو کر رہا شکایت کا کہ فلانی ہی وڑی فلانی ہا وڑی یعنی شیرا کینسل بکا موتی مردم کاری اے با بکشی جی من بوشا دوزی کام دوزی کان تول و ادا کئی وتی ملک کی وتی میت کی ساری من نو تو کای و نگینا من ملنگ بوتگا آ یہ نوت انوت کے پر تو براس دشمن دشمنی کنے تو دتیل نہ تن کا تو بھی تو ہی نہ دیے اور بدی جندے کا بھی نہ وات آج تیکرہ کارا ہے مدد تا کنگانے گوادرم شدہ میرا بھی کر دو تیلنا پالا پاک گئے بیٹھ کر مگو میرا من نشانہ آنا تھا عمران کا 4-5 تیلوں کی داتا ہی نہیں میرا من دا پٹانی ہم شالوار کمیز بھی تو پٹانا اچھا اچھا باگستا بابا ادھر نوت زبان ہستے نوت زبان گیشتران جی آو بلوچ بازے دیکھو بازے مار دوستوں سے پٹانا شالوار کمیز والا پٹانا اسی ہاں اچھا اچھا بابا نو وزانا مرچنگ دورا مرچنگ دوران زانا جی آو دیر ہیں یعنی شمارا یعنی توار گیت کی پاکستانی بلوچی بلوچی ہاں صحیح بلوچ پٹا نیا بلے آج اگر ارباب یہ بدوی بلے آج آنا کہ بلوچ ہونے قوم ہے نا یک بلوچی دار اب جا واگوشا تیوشی یا بلوچی دار بردم جا واگوشا نا مگو ارباب نو بردم نیستا بلے منی ارباب گوشتا بلے گپر ما وائش کوشی کے بحرین بوتا یا کہ قطر بوتا نا یک جنینی مردمی اوشی مدد جنینی ستائیں تا جنینی کی ستائیں تا کہ اوشی چیچو مردم یلا بوتا چیچو مردم قومی یا مدد جستگان تی موچ بوتا گا بلے ڈار کات کا بلوچے کرا یہ بلوچا پدا ہمیں مردارا بے عزت کو تا پدا ہمیں مردم جس کو تا کہ انچو مردم تی وہ تی ہمیں عرب آستا
دگه قوم میں مردم هستن تو آن کلا نشد دار کشی کرا شده ما اشکوتا پیشی مردم اشکوتا که بلوچ یعنی بہادرین قوم ہے وفاداری اور بہادرین قوم میں مامی واسطہ ابھی بلوچ کرا ات کو موشتہ میں جانا بچا رہی نہیں وکیوشی بچا رہی تھے ہو میں اربا وہ گوشش دا مردم بلوچ یاکی جانتی آو نا اربا با مردم مانیا جی آو راستان بلوچ نام واسطے ما تو وار آپ کو تھا مارا ما وتر وارا پتا می وڑیا نام یا کہ دمی پاد کش کے وجہ سے نا چرابی کل بلوچ عرب عرب جی آو ہمیں مثال عربان چوشی دوار ہمیں وشی آو بالکل آو یک عربی بھی دو عربان دوسری عرب آو عرب عزت تھی بلوچ عزت میں طاقت تھی جی آو بلوچ دیگر قوم ترسی دعوی کو نہ کر رہے نہ کرتے جی آو آو پاکستان تو کا پٹھانا سے دو نمبر پٹھان دعوا ہے انڈیا سیک کی انڈیا سیک کی ہاں نتوزی کا دعوا کا ہاں کا سیک اچھا اچھا یہ بلوچ مشہور ہوتا ہے بلوچ جن منا گوشی یا بلوچ دا مردم جا مردم بلوچ تاریخی والا میں بلوچ وفادار اور میں بہادر بوتگانا شیکانی کرا بلوچ بوتگا وقت کی زمان آ میں نصیر خان ٹیمبا یعنی آ ٹیمبا جنگ کو جدلے ود کے نوبت کا گڑت تو میں پرانٹ رول ادا کرتا میں بلوچ ادا کرتا ابھی بلوچ کھجے مسقط کراچی مراج زندانی ہے نا بلوچ میں بلوچ مکران ہے گو ہمیں کلا تو ہے گو کزدار مردم ہمیں بوتگا پارک کاستے نا او یا کہ بلوچی نہ بلوچی نہیں بلوچی نہیں ہاں جی آو راست آو ادار کئی گا کجا ایک یہ بھائی بچہ بہا کنا تے من صاحب دے گا باو تے واسطے اے ببر کاٹ کو تگا بول دیا ببورا کے گوڈے کے واسطے مر کو ماچ بونا ماچ بھائی مدیاں اے وڑی کار کے لگ گئی ہے اے وڑی کار بچے تے بول دیا تھی مراجا نے مول کی بوندا تھا دار والا اے ور شر نہیں او گورش کشی تو بونی دی بون دیا تو اگا بونی دی نزدیک بگو پد پشتا مرو گڑا پد محنتی مردم چوک کے محنتی عمودہ کوتا کمپنی کاربوتا ڈیرا دبیا ادا بھی انچو باغا کارائیں تو ہمیں محنتی ہوتی ہمارے سب داشتہ کو کارائیں بلے یک گپی میں دا ذہنہ پیدا بھی میں خاص کر ہمیں کہ راج آمارا تا کار کا یا کہ دگے ملکانی تو کا کار کا یک شکایت ادا مار گندگا پیدا کہ بعد میں راج کے ہستی ہوتی بیاسے ہوتی اچکاری کانتی بدین تو ہا یہ کارا بعدی مردم ایارا پازیٹیو چاری تو ہا یارا شرعی ریسپانس بدن تو بجائے کہ ما ہا یہ شکایت یا کہ دیمے ملک کے مال کی کر رہا یا کہ مادگے کمپنی کار ہے کمپنی مال کی کر رہا شکایت بکن کہ منی براس یا کہ منی راج مردم ای وڑ کنگانے یا آوڑ کنگانے بہتر ہمیشہ اگر کسی غلطی کان تو یہ گما بمیل گوں آئیارا سمجھائیں ہائیارا بگوش کے ای غلطی کتا ای غلطیاں آئندہ تو مکان تو ہم یہ گما بمیل گوں میٹنگی کان بنند گون دو پا دو بے سے پسے بے وہ تی راج بھی بنندی نو تو روے ہاں کہ آئیے مالک کر رہا یا کہ تو آئیے ارباب بدوے کر رہا یا کہ دا میتگا ہوتی یعنی گننا ہو تربتے باغا کاراں یا جاگیا کریں تو روی مالک کر رہا مل لے گوں کہ پلانی کاش پلانی ہی وڑیں پلانی ہا وڑیں ای یعنی شرریں گپو شرریں شگونی نئے تو ہاں مردمات مردمات چی طرح کمپلینی ہستے شکایتی ہستے دلگران ہے ناراضگی کو تگے تی کاری کراب کو تگے تو ہما مردمے گما بیمیل گوں تو آئی ربو گوش کہ ای کارا تو کنگانے منا وش نبی یا کہ تو ای گپا را جتا ای گپا پایدین دگرین کر رہا مجا تو ہما یہ جندہ ربو گوش تو وانچو کارائے گو مزدوری حسابہ یک مالک کر رہا ہاں مزدوری حسابہ کارائیں گو تو اگر تنکائی گونڈی طرح مل لگانے یا کہ تو ہمیں باغے پیداوار سراؤ ذرہ نہ زورے تو ہمیں وہتی مزدوری حسابہ سمجھا کے تھے باقی دگے مردوں میں کہ دمبوما کلی کی یا کہ سنگتی یا کہ بریاست گونیں گو بعدیں ہی وڑیں گپ ما شکایت بعدیں ہاں مالک کر رہا یا کہ ہاں بدوے کر رہا یا کہ ہاں ارباب کر رہا ماں مکنے وتی ما دشمن وقت مبی ما مدا سوچا ہمیشہ بیداری کہ ما وتی راجا را پائدہ بدین ما وتی براسا را پائدہ بدین کمائے نگانے من کمائے نگانو حابلی کمائنی ما وتی چکانا داشتا منی چوک تعلیم حاصل کنگانا منی چوک شاریں زندگی گوازی نگانا مرچی کہ منی براس دمی سمی
सिम्मी मीतगात का या कि दगे इलाका या तबल राज यकीन राजी कौम यकीन कौमी बायदी माँ हमें सोचा बिदारी के माँ यानी वांचो वरगानी वांचो पायदा चेस्कनगानी हा दुमी ब्रास के मन के रास्ते आम बिल्ली मजदूरी कांती हाय बिल्ली मोजी मिली आया बिल्ली आक्की मिली हाँ दी चौकारा बिदारी हाँ दी चौकाना तालीमी बिदा आम ती जिंदा चो शर्री उड़े बेगवाजी नहीं बजाय में दुमी शिकायती बिकना इशिए आय पिलानी ही वड़ी पिलानिया ही वड़ कुश्ता पिलानिया काश ही वड़ी आवड़े ई वड़ी गप माँ बादी कसी के राम मजा नहीं मन तरगानो गिस्तरी जागा हस्ता मन तरगानो हमें शिकायत मर्दम अमारात बिबिशार या के मस्कत बिबिशार या के मैं मीतक हंदे बिबिशार तुरबतो की चो बलस्तान बिबाशार भले हमें वड़ी गप मारे गंदगा पिदा की या की दुनिया माँ पादे का शगे कोशिश करना गाना ए बादे ए उड़े चीज़ा माँ बादी माँ का नहीं माँ सज्जे तिपाक भी हर जगह भी या कुवत भी हम ज़ुबान भी हम ताकत भी बजाय के माँ या कि फायदा भी कशी या कि पिलानिया के लापा माँ एक पर बिजें के पिलानिया हीवड़ कोता या पिलानिया काश पिलानी शार नए तो बजाय अगर ये खसिया घुमते शिकायतें अस्तीन खसिया घुमा का तरह एक घप्पी तिकला पा जाते कि बादी माँ हमारे ये गुम्बा बिनी दी हमारे ये करा एक मसला हल बेकई ये वर्ड बादी माँ मकनी मैं हंदे तहा या मैं मीतगन तहा ज़्यादा हमें बड़े शिकायत तो हमें बड़े गप पैदा का बादी माँ अगर दर मुल्क का कारा हैं हमारा तो बहरीन हो कतर खोए तो हुमाना मा कारा अमाना कारा है बादी माँ वो थी राजे वा सब बसूची थी राजे वा सब बेकनी मगर खार ये जगह मौका मिली माँ सोचें कि माँ मर्ची के मानेदा कारा हूँ या कि मनी चौक को ब्रासदा कारा हाँ अगर देगे मर्द में कार करने की गुंजाइश भी हंसती मावती राजे मर्दमना भाई बुलूट आए नहीं और दो कार बिकनी शुमा सरपदे के मैं मीतगे तो का या कि मैं सरजमीन सरा माँ हंचू लगगा के माँ पूरा दरामद हैं ऐदा है सहूलत है जिंद नेस्ते मर्दम के पीछा के मर्दम शुतगा हमारा था या के हुमाना शुतगा पोजे तुका बढ़ती बुतगा तो मजदूरी कुता शां इंगुआगत वती मुल्कारा वती सरजमीन सरा यानी शां एच नाइस्ता शां एच नदीस्ता हमें वास्ता वती ज़िंदगी यानी हमें लाचे था ग्वाजें था लास्तीन लाच हमार टेम्बा बोकता यानी मर्दम शुतगा गार बुतगा ईशानी मकसद ये नबूता के माँ लाचे मारा सवरिय शौक हैं या के मारा दबइये रवा के शौक हैं पर्चा के ईशानी लोग में तगा नहीं तो का रोज़गार नबूता मैं आगा माँ सख्त डीपली बेचारी होती सरजमीन सरा माँ मादिनिया तो बाकी दगे आलहा माँ खुद कफीला भले शुमा सरपदे के यानी मैं के सरजमीन क्या यानी ऑक्युपाइड कुता या कि मैं मर्दम छूना जलालत ज़िंदगी ग्वाजीना हाँ शुमा व सरपदे चीबुगा नहीं या चीबुगा नहीं भले नू हमें मर्दम के हस्ता हमें बलुस्तान है या कि हमें कीचे बसी के रवा डनी मुल्का दर मुल्का कार कना बादी माँ शानी खिलाफा यानी शिकायत मकना हरबाब कर रहा है या कि बदुए कर रहा है या कि माँ हमें मेतगा कीचे था कारी कारा हाँ या कि बलुस्तान था कारा बादी माँ ईशानी शिकायत मकना मैं कोशिश शमी बीबी के माँ या की दुनियारा फायदा बिदईन आगा हाँ ज़िंदगी वजगाएँ चलगाने यक दुनिया बिरासे को मतलब शिकायती भी दिलग्रानी भी तो बेहतर हमेशा माँ हमारे गुमा भी मिलेंगू अमा मसलहारा अमा जीड़हारा दो पर दो या से माँ बिनिंदी आल बेकनी गुलिन गुजदारू का शुमा हगा मना हमारा था चार गाने या के हुमाना चार गाने या के बहरेना चार गाने माँ अक्सर वती मीतगानी तहा या के मोती बाजार तहा या के कीचे धमाके तहा माँ चारगान अमी वड़े कंप्लेन हो अमी वड़े शिकायत हो अमी वड़े इल्ज़ाम यानी मार गंदगा हथ का तारीखी वाला और अनुभवी पैदा की दाना हरबाब बदू हो मालिकें या के ईरानी में मालिकी बुता मजदूरा कार कोता या के बदुई बुता या के अरबाबी बुता या शेखी बुता आ मर्दमा कार कोता हमारा तो आ बहरेन हो कतर हो हुमाने तहा भले ए में तगे तहा तो यानी उती कीचे सरजमीन सरा बलुस्तान तो का तो कार कने यक बलूची बिरासी करा तो बादी माँ कोशिश बिकनी कि माँ हा बिरासारा नुकसान मदें आ बिरासारा माँ पादे कशगे जोहदा मकनी
بعدیں انچو کہ ماں مزدوری سبا کار آؤں بعدیں ہاں انچو مزدوری سبا کار بکا امید ہے کہ شما منی گپانا اور منی یعنی ایک ریکویسٹ آنا راج چارگانی یا کہ ایران ابھی بھی شہر یا کہ پاکستان بھی بھی شہر یا کہ عمان و بحرین و کویت ملک بے منشار شما گندگانے کے ہمیں بڑی شکایت و ہمیں بڑی گپ گندگا پیدا کی ادا شما زانے کہ ادے مردم یعنی انو مردم 50,000 کلدر پاکستانی گران آکا سارا یعنی ای مہنگائی نرا سگو نو یک مزدوری پوری ماہ کارکاں 11,000 و 20,000 کلدر چی ہیچ ہی نہیں پرچہ کہ ادا آمی واسطہ چارگائیں کہ یعنی ادا دیکھ روزگار ذرائع نیستیں ادے روزگار تو ذرائع بوتیں تو اشیاء 11,000 کلدر ہے یا کہ 20 تو 5,000 کلدر کسا کار نہ کو تکا مردم تو لکھاں گرگانا مردم تو 5 لکھ کلدہ گرگانا بلے تو ہمیشہ جس کا اوشکا ماں ہنگا نہ رسنگوں گوڑا نو دا 11 و 20,000 مردم کجا رسگوں تو مردم مقصد دیشیں کہ مردم ادا لاچاریں بے بسیں کت نکان دگے ذرائع نیستیں ادا دگے روزگار سورس نیستیں یک مردمی روتے ہمارا تا کارکاں یا کہ ڈانا ملکاں کارکاں 6 سالہ 5 سالہ کارکاں گوڑا پورے ہی ہوتی یعنی زندگی عمودہ لگا رہی نہیں پدا کہ ہدا کہتی آزا و قوت و برداشت پدا یعنی 6 سالہ 5 سالہ بعد طرح پدا نہ ملا یعنی مردم پیری یعنی مگر ہوتی قوت و طاقت یعنی ٹھیما کہ ہمیں مردمہ گھوم بوتا گا ای پدا کہ 5 سال گوازی نہیں پدا کہتی اور قوت و طاقت پدا نہ با آزاری ہمیں بڑے کاری کن کہ ہمیں دستانہ سورینی تو دستانہ پادانہ کہ یعنی اشانہ کم و حرکت پرمینی کہ ہمیشہ حرکت وجہ چی یعنی من پیسہ یعنی بمیلی ماتی لوگارا چوکانا بیداری نو چوکانا تعلیمی بدیں ساتھ ساتھ ہوتی لاپارا یعنی ہمیں ذرانی سرہ بچی لائنی بلے ہی وڑے مدے کہ شکایت کہاں یا کہ دمیے پادے کشگے یا کہ بہتام و الزام جنگے ای یعنی شررین گپ پنیا بائدی ماں مکنن نے ای وڑے کوشش میں امی بی براسانی شما کا منا امارات چارگانے یا کہ شما منا عمان و ہیرانہ چارگانے یا کہ دگے ملکان چارگانے میں سرزمین اس توکا یعنی مائدہ ترگانو وتی دماغا وتی یعنی کیچا ترگانو امی وڑی شکایت مارا زیادہ پیدا کہ میں مردم یعنی یکی دمیے پادے کشگ کوششا انگا برجم داشتا چاہے میں یعنی کیچو بلوچستان میں بانشار یا کہ در ملکی یعنی عمان و امارات و کویت و بحرین و عمان میں بانشار منا امید ہے کہ شما یعنی اس مردمی کے کارائیں بعدیں آوتی رویانی تہا آوتی چال و چلانی تہا تبدیلی بیاری یک ای راج تنہ تی راج نہیں راج پوریں بلوچستان راجیں راج پوریں دنیا راجیں ماوتی راجہ را بعدیں سیکور بکنی محفوظ بکنی روزگار وادی کے مارا سورس ملی ماوتی مردمانہ وتی راجہ را بڑے اما روزگار تو کا ہنوال بکنی بلوٹ آئی نہیں تاکہ ہم یوڑی فائدہ ہی ہم یوڑی زندگی کے تو گوازی نگائے بھی گوازی نہیں شما منی ویڈیو شمارا چون لگ گئے حالہ موتی کمرسن بھی دے شما وتی کال دریہ بکنے وتی ہم سائگن کال دریہ بکنے شما حلہ ہے میارو باوٹ باتے